او جیڑھی ڳل سمجھ آسی تے ٻولیسو تاں سہی نا جی۔ اس دے ذکر دا دوسرا ناں قرآن ہے۔ جنہاں دی محبت وچ کائنات خلق کیتی سی، انہاں کوں اہل بیت آہدن۔ قرآن اور اہل بیت ایں دنیا دے وچ ہدایت دا ذریعہ ہن، اس دنیا چ نجات دا ذریعہ ہے۔ قرآن اتنا ضروری ہے کہ پاک پیغمبر فرمائے، اے لا ریب ہے، اے بے عیب ہے، اے حق ہے، اے سچ ہے، ایندے مقابلے چ آوݨ والا باطل ہے جی۔ کوئی ایسی ڳل کریندے جیڑھا قرآن نال ٹکراندی ہے، او جھوٹ ہوسی، قرآن سچ ہے جی۔ دوسرا فرمان میں پڑھے علی ابن ابی طالب، آقا و مولا علی دا، اللہ نے معیار جیڑھا قرآن کوں عطا کیتا ہے، اوہو معیار علی کوں عطا کیتا ہے۔ یا علی۔ اس واسطے جو پاک پیغمبر فرمایا، عمار، کائنات ساری چل پووے ہک رستے تے، تے علی ٹردا ودا ہووے کلھا ہک رستے تے، حق اݙائیں ہوسی جݙے علی ہوسی جی۔ تو ذکر دو ہن، ایک قرآن ہے اور دوسرا اہل بیت دا ذکر ہے جی۔ اللہ دی ذات نے اے دونوں ذکر اساں نصیب فرمائے۔ دریا دو اکلے ہوون نا، انہاں دے ناں ہونن۔ جیویں ہک دریائے جہلم ہے، ہک دریائے چناب ہے جی۔ دریائے جہلم تہاݙے نزدیک رہندا ہے، چناب تھوڑا دور ہے۔ اے جتھے دوئیں ونڄ کے اکٹھے ہونن نا، جغرافیے دی زبان وچ اس جگہ کوں سنگم آہدن۔ او سمجھ آسی تے میرے نال ٻولیسو، میرا خیال ہے۔ جتھے دونوں ہی دریا ملدے پئے ہوون نا، اس کوں سنگم آہدن۔ امید ہے اللہ قسمت بݨائی ہوسی، جھنگ والے ایریے تے تشریف گھن ڳئے ہوسو۔ اتے ہک ہیڈ بݨا کھڑا، ہیڈ تریموں، جیویں ہیڈ رسول ہے۔ اس ہیڈ تریموں تے دوئیں دریا اکٹھے ملدے پئن، چنیوٹ آلا وی تے جہلم آلا وی۔ اس ہیڈ تریموں کوں سنگم آہدن۔ اے دو ذکر ہن، ہک اللہ دا ذکر آئی، ہک 14 دا ذکر آئی، اپݨی آب و تاب دے نال، شان و شوکت دے نال، ازل توں لے کے ابد تک اے جاری و ساری ہن۔ انہاں کوں روکݨ والے خود مٹ ڳئن، مٹاوݨ والے مک ڳئن۔ ذکراں کوں کوئی فرق نہیں پیا، چلدے آئن، چلدے آئن۔ اور اے دونوں ذکر جتھے اکٹھے ہو ونڄن نا، اس سنگم دا ناں مجلس حسین ہے جی۔ اللہ تہانوں سلامت رکھے۔ دعا میں اے وی منگدا ٻیٹھاں، میرا اللہ، جیڑھے ٹائم the آیاں، ہر بندہ آہدے، جݨے اتھے بدل بݨدے ہن، بارش نہیں آندی۔ میں کہ میرا اللہ، اڄ تاں سچ کر چا جی۔ اللہ تہانوں سلامت رکھے، 14 دا صدقہ۔ جیڑھی آیت میں پڑھی، اے موت دے موضوع تے۔ اللہ یتوفی الانفس حین موتہا۔ فرمیندے، اے موت آلا، حیات آلا اختیار میں اپݨے ہتھ اچ رکھے جی۔ مریندا جیویندا میں آپ ہاں۔ اور ایہو عقیدہ مسلم دا ہووݨا چاہیدا ہے، مومن دا ہووݨا چاہیدا ہے۔ مسلم دے واسطے لا الہ الا اللہ محمد رسول اللہ ضروری ہے۔ مومن دے واسطے انہاں دو سطراں دے نال ہک تریجھی سطر علی ولی اللہ ضروری ہے جی۔ البتہ قیمت ہر سطر دی ہے۔ لا الہ الا اللہ دی اپݨی قیمت ہے، محمد رسول اللہ دی اپݨی قیمت ہے، تے علی ولی اللہ دی اپݨی قیمت ہے۔ لا الہ الا اللہ جو پڑھدے ہیں نا زبان تے، اے قلب دی گہرائی چوں نکلے، اس دی بہت بڑی قیمت ہے۔ عنوان الکلام دے وچ علامہ محمد باقر فشارکی نے ہک پیارا جیہاں جملہ تحریر فرمایا ہے کہ بالا خانے دی چھت تے بہت ہی اپݨی رعایا دا سوہݨا منظر ݙیکھ رہیا ہئی جناب یوسف۔ جبریل نال آ ٻیٹھے تے او چہل پہل تے رونق آندی ویندی مخلوق کوں۔ جبریل یوسف دا مونڈھا ہلا کے تے آہدے، او جیڑھا سامݨے جا رہیا ہے، ایکوں سنڄاݨنا ہے؟ اچھا، ساݙا عقیدہ اے ہے، اے جیڑھیاں معصوم ہستیاں ہن، اللہ چاہوے تے اے ڄاݨدیاں ہن، اللہ نہ چاہوے اے نہیں ڄاݨدیاں ہن۔ اے حق دا عقیدہ ایہو ہے۔ جناب یوسف آہدے، نہیں، میں تاں نہیں ڄاݨدا۔ جبریل آہدے، اے اوہو ہے جیڑھا بچپنے دے وچ تیݙی بے گناہی دی گواہی ݙیوݨ والا ہے جی۔ اچھا، اے اوہو ہے، او گواہی ݙتی ہس۔ یوسف دی قمیض اڳوں پھٹی ہوئی ہے یا پچھوں پھٹی ہوئی ہے؟ ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین، وان کان قمیصہ قد من دبر فکذبت وہو من الصادقین۔ اے گواہی ݙتی ہس، ٻول پیا ہئی۔ تے بچپنے دے وچ جیڑھا ٻلوا چھوڑے، اس کوں خدا آہدن جی۔ جناب یوسف فرمایا، ایکوں ٻلاؤ، نواؤ، دھواؤ، سوہݨا لباس پواؤ، میرے نال تخت تے ٻہاؤ۔ انعام و اکرام علیحدہ ݙیساں، پوری زندگی دی ایندی تنخواہ ہی جاری کریساں۔ جبریل آہدے، بہت بڑا انعام نہیں نے ݙے چھوڑیا؟ یوسف آہدے، تے اس میݙے حق اچ گواہی ناہی ݙتی؟ تے وت اس گواہی دے وچ ایݙا سارا انعام ݙے چھوڑے وے۔ گواہی تاں ہکا ݙتی ہس، ایݙا وݙا انعام ݙے چھوڑے نے۔ یوسف آہدے، ول وی گھٹ ہے، تھوڑا ہے۔ جبریل مسکرا پئے، ݙیکھ کے آہدے، توں مخلوق ہو کے ہک گواہی دے اتے اتنے ݙتے ہوئے انعام کوں تھوڑا پیا آہدا ہیں، ݙسا جئیں پوری زندگی اس دی گواہی ݙتی ہے، لا الہ الا اللہ۔ توں مخلوق ہو کے اتنا ݙیندا پئیں، او خالق ہو کے کتنا ݙیسی؟ قیمت ہے لا الہ الا اللہ دی، قیمت ہے محمد رسول اللہ دی وی قیمت ہے، لیکن اس توں بعد اگر اڳے کلمہ کوئی نہیں تے اتھائیں وی مک ڳئی ہے کلمہ اسلام، تاں اس دی قیمت بیان کیتی ڳئی ہے کہ اس بندے دی جان، مال، عزت، آبرو تے ناموس محفوظ ہے تے بس۔ تے جے چاہندا ہے میݙے زندگی دے ہر عمل دی قیمت بݨے، تاں وت فرمیندن، علی تے علی دے 11 ٻچڑاں دی ولایت دا کلمہ پڑھدا ہووے۔ ول اس دے ہر عمل دی قیمت ہے۔ اور وت اساں او مکتب رکھدے ہیں جس مکتب دے وچ باقی عقائد دے نال نال تجسم اعمال دا عقیدہ ہی رکھدے ہیں۔ تجسم اعمال دا عقیدہ رکھدے ہیں۔ کیا مطلب؟ مومن تاں جیڑھا کم ہی کریندا ہے نا، اڳے برزخ دے وچ کریم اللہ اس کوں بہت ہی خوبصورت تے پیارا جسم عطا کریندا ہے جی۔ میرا خیال ہے میں اس گفتگو کوں ولا دوبارہ شروع کراں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حیدری۔ شکریہ، بسم اللہ، وسدے رہو، آباد رہو، سلامت رہو۔ اے جیڑھا جسم کیتی ٻیٹھے نا، اے جسم، اس جسم دا خالق خدا ہے۔ اے تاں ڳل سمجھ آ ڳئی ہے۔ اے 5 فٹاں دا، 6 فٹاں دا، 6.5 فٹاں دا جیڑھا جسم سفید ہے، سیاہ ہے، گندم گوں ہے، اس دا خالق خدا ہے۔ اڳوں جیڑھا جسم بݨدا پئے، اس دا خالق خدا نہیں، 14 فرمائے، اس دا خالق اتھوں راہوݨ والا انسان ہے۔ او جسم سوہݨا بݨاوے تاں ایہو بݨیندا پئے، کوڑھا بݨاوے تاں ایہو بݨیندا پئے۔ اعمال سوہݨے کریسی تاں جسم سوہݨا بݨسی، اعمال بھیڑے ہوسن تاں جسم بھیڑا بݨسی۔ اے ہݨ جیڑھا تجسم اعمال دا عقیدہ ہے، اتھے نماز پڑھیس تے اتھے سوہݨا جیہاں جسم بݨ ڳیا جی، روزہ رکھیس اتھے سوہݨا جیہاں جسم بݨ ڳئے، صدقہ ݙتس سوہݨا جیہاں باغیچہ بݨ ڳیا ہے، صلہ رحمی کیتی سوہݨا جیہاں محل بݨ ڳیا ہے۔ لوک گزردے ہن پیاسے، پاݨی دا ہینڈ پمپ لوا چھوڑیس، اتھاں اے ݙودھ دی نہر بݨ ڳئی ہے۔ یعنی اتھے سوہݨے سوہݨے جیویں عمل کریندا ڳئے، اتھے اللہ اس دا سوہݨا جسم بݨیندا ڳئے۔ اے ہے تجسم اعمال دا عقیدہ کہ مومن اس دنیا چ، اے ہݨ ذکر حسین ہے جی۔ جتنے لحظے اتھے اللہ نے اساں نصیب کیتے ہن، اس دے بدلے اتھے سوہݨا جیہاں اللہ ہک جسم پیدا کرا رہے ہے جی۔ اور اس دی بنیاد ہی او ذکر ہے جی۔ میں گفتگو کر رہیا تے میری نیت خالص ہے۔ اللہ دا دین ہے، نبی دی شریعت ہے، اور آقا امیر المومنین دی پاک سیرت بیان کرݨا ہے۔ تے اتھے میرے واسطے سوہݨا جیہاں جسم بݨ رہی ہے۔ جے میری نیت ہئی ونڄاں میں پیسے بٹور آواں، انہاں کوں ہس تے چس چوا آواں، ناں میرا بݨ ونڄے بھئی جواد دی بڑی مجلس پڑ ڳئے جی، شہرت تھی ونڄے۔ اڳے جیڑھا جسم بݨدا پئے نا، او بگاڑ آلا بݨدا پئے جی، لومبڑ آلا بݨدا پئے، کتے تے خنزیر آلا بݨدا پئے۔ ہیں جی، انما الاعمال بالنیات۔ عمل او قبول تھیندا ہے بارگاہ الہی جیندی نیت خالص ہووے۔ تے جیڑھا قبول ہو ونڄے، اس دا جسم بݨ ویندا ہے۔ تے اسے وفا کرݨی ہے۔ دنیا دے مال وفا نہیں کرݨی۔ وما عندکم ینفد وما عند اللہ باق۔ مالک فرمائے، میݙا قول حق ہے، میݙی بات سچ ہے۔ ما عندکم ینفد، جتنا ہی اکٹھا کیتی پئے ہیں، اس اتھاں ہی ختم ہو ونڄݨا ہے۔ وما عند اللہ باق، جیڑھا تھوڑا ٻہوں میݙو بھڄیندا پئے، فرمائے تیݙے آوݨ دی دیر ہے، توں پہنچدا ویسیں، میں تیݙے حوالے کر ݙیساں۔ مال بے وفا ہے، عمل صالح ای وفادار ہے جی۔ تو تجسم اعمال دا عقیدہ اس واسطے جو مومنین دا کوئی عمل اس دی بارگاہ چ ضائع کوئی نہیں، بلکہ اس دنیا دے وچ بھی علامہ محمد باقر فشارکی ہک سوہݨا جیہا جملہ لکھیا ہے، اپݨی کتاب ہے انہاں دی عنوان الکلام، جیندے وچ ماہ مبارک رمضان دیاں راتاں اور دناں دیاں دعائیں دی تفصیل موجود ہے۔ اس دے وچ انہاں فرمائے کہ ہک حاکم وقت نے اپݨی حکومت دے وچ پابندی لائی ہوئی ہئی کہ کوئی بندہ سائل دے سوال دے اتے اس کوں کوئی کچھ نہ ݙیوے، اس واسطے جو میں سوال کرݨ والاں دی انسلٹ کرݨا چاہناں۔ جیویں ہݨ بعض ملکاں دے وچ پابندی لڳی ہوئی ہے بھکاریاں تے، اگر کوئی بھکاری ہووے تے انہاں کوں پکڑ کے فوراً ڈھک ݙتا ویندا جی۔ اس حاکم نے بھی یہ شرط لائی، اگر کوئی بھکاری سوال کرے، اس کوں کچھ نہ ݙیو، تے جیڑھا ݙیسی، اس دے ہتھ کپ گھنسوں، اوکوں زندان وچ سٹ چھوڑیسوں۔ ہک سائل آئے دروازے تے، اوں سوال کیتے، اندروں مستور آئی، او روٹیاں پئیاں پکیاں ہوئیاں دو، تے او اٹھا کے اس کوں ݙیوݨ لڳی۔ ہمسائے آ ڳئے، نہ ݙے، گورنمنٹ دے سخت آرڈر ہن، پکڑی ویسیں، سزا ہوویسی آ، زندان وچ چلی ویسیں، حکومت the order ہے۔ ݙیکھ کے آہدی ہے، میں اس حکومت کوں منیندی وی نہ، میں اس حاکم کوں منینی ہاں جیڑھا اس حکومت دا ہی حاکم ہے، میݙا ہی حاکم ہے۔ عقیدہ توحید سچا رکھدی ہے جی۔ آ ڳئے پولیس دی انتظامیہ، قاضی دے اڳوں پیش ہو ڳئی ہے، اقرار کیتا ہے۔ اس آکھے تیرے ہتھ کپݨ دا میں آرڈر لکھدا پیاں، ݙسا کیڑھے ہتھ نال روٹیاں ݙتیاں نی جی۔ عقیدہ توحید دے واسطے جنہاں دے ذہن حاضر ہن، اس وݙا جملہ میݙے کول کوئی نہیں۔ اس آکھے کیڑھے ہتھ نال روٹی ݙتی ہاوی تاکہ میں آرڈر لکھاں؟ اس آکھے کوئی ہک ہتھ نال ݙتی ہم، میں ݙوہاں ہتھاں نال ݙتی ہم۔ ورنہ بندہ اپݨے آپ کوں بچائیندا بھئی ہک کپی ونڄے، ہک تاں بچ ونڄے۔ محبت توحید دیاں ایݙیاں کوئی سچیاں مہراں لڳیاں ہوئیاں ہن، اپݨے آپ کوں لکایا تے چھپایا نہیں سڳدی، ݙوہاں ہتھاں نال ݙتی ہم۔ قاضی آکھے ݙوہیں ہتھ کٹ چھوڑو جی۔ ݙوہیں ہتھ کٹی ڳئے۔ قاضی کوں آکھے نے ݙوہیں ہتھ جو کٹا چھوڑی نی، اس دی تاں ہک ٻچی ہے۔ ہتھ تاں رہے کوئی نہیں، وسیلہ تاں اللہ ایہو ہتھاں آلا بݨایا ہے۔ اس آکھے ایندی ٻچی کوں اس دی پشت دے اتے رسیاں نال ٻنھ چھوڑو جی۔ جیݙے اے ویسی ٻچی اݙائیں ویسی جی۔ میں اس کوں شہر بدر کریندا پیاں۔ حسرت و یاس دے نال، لیکن اللہ دے اتے بھروسہ اور ایمان کامل آئی۔ شہر وچوں نکلی ہے تے پیاس دا غلبہ تھیا ہے۔ آہدی میݙا اللہ، پیاس وی لڳ ڳئی ہے، ہتھ وی کوئے نن تے پاݨی وی نظر نہیں آندا، سامݨے دریا دا کنارہ آ ڳئے۔ اس دے اتے اپݨے آپ کوں زمین تے لٹا کے اس نیت نال جو اپݨے منہ کوں پاݨی دو گھن ونڄاں۔ اتفاقاً رسی کھلی ہے تے پشت آلی ٻدھی ہوئی ٻچی او پاݨی دے وچ ونڄ ڈھٹھی ہے۔ اے کوئی آخری امتحان ہئی تے پرچہ ہئی اس دے ایمان دا۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے کہ او روٹیاں تیری محبت اچ ݙتی ہم، ہتھ تیری محبت اچ کٹوا چھوڑے۔ اے ٻچی دا ادا کرݨ والا ہی توں ہاویں۔ جیڑھا پکڑݨ دا وسیلہ ہئی، او تیری محبت اچ میں قربان کر چھوڑے۔ اچانک سامݨے دو سوار آئن۔ یہ علامہ محمد باقر فشارکی خود یہ جملہ تحریر فرمائے، اور پاݨی دی سطح تے چلدے آئے۔ پاݨی دی سطح تے چلݨا، یہ بھی ایک بہت سوہݨا جیہاں پیارا جملہ ہے۔ مولا امیر المومنین کوں کسے سوال کیتا ہئی، یہ تاریخ دے وچ ملدا ہے، تفسیر و حدیث دے وچ ملدا ہے، جناب موسیٰ تے جناب عیسیٰ یہ پاݨی تے چلدے ہن، پاݨی دی سطح تے چلدے ہن۔ حسنین دا پاک بابا علی مسکرا پئے۔ فرمیندن، اگر حق الیقین دی منزل تے فائز ہوندے تاں پاݨی دی سطح تے نہ چلن ہا، ہوا تے چلن ہا۔ میرے خیال ہے رات دی مجلس سیداں والے تے پڑھݨی نہیں چاہیدی جی۔ ہیں، ستا کوں جگاوݨا پوندا ہے۔ او تے کاظمی صاحب ہوراں میری مدد کیتی ہے نن۔ تے ویسے حوصلہ ہارݨ والا میں ہی کوئی نہ جی۔ ہیں جی؟ اچھا، مسکرا کے فرمیندن، اگر عیسیٰ و موسیٰ حق الیقین دی منزل تے فائز ہوندے، ہوا تے چلن ہا۔ ایہو منظر اس ویلے مصطفیٰ دی خیبر آلی فوج ݙٹھا ہے، جݙاں در خیبر دا پٹا علی، اڳوں آئی خندق، او چیڑی آئی، دروازہ چھوٹا آئی، پورا ہوندا تاں پل بݨ ویندی۔ خندق دے وچ لہہ ڳئے، تݙاں مرشد علی اپݨی انگشت امامت دے دروازے کوں اٹھایس۔ دروازے دا ہک پاسا ہک سائیڈ تے رلیندا آئی، محمد دی فوج کوں چڑھیندا آئی، ولا اسے کوں ݙوجھی سائیڈ نال ملیندا آئی تے چڑھایاں کوں پار ٹپیندا آئی۔ او ٻیڑی ہک کنارے نال لڳے تاں پور چڑھدا ہے، ݙوجھے نال لڳے تاں لہندا ہے۔ علی محمد دی فوج کوں ایویں خندق چوں ٹپیندا رہے۔ تے روایات آہدیاں ہن، صرف پیر پیادہ کوں نس ٹپایا، گھوڑاں سمیت ٹپیندا رہ ڳیا۔ بندے بھڄدے ڳئن، نبیاں دا سلطان، اڄ تاں تیݙے بھرا حد کر چھوڑی ہے۔ او کیا ہو ڳئے؟ تعجب، حیران ہے، او کیا حیرانگی ہے؟ او جیڑھا قلعہ خیبر دا دروازہ آئی اور جیں کوں اٹھاوݨ واسطے 90 بندے اکٹھے رل کے اٹھاوݨ دی نیت تے اٹھاون ہا نا، تے او اٹھدا ناہی ہوندا، ہلدا ہوندا ہئی۔ اسے دروازے کوں تیݙا بھرا علی ہک انگل تے اٹھائی کھڑا ہے، بندے ٹپائی ویندا ہے۔ جیندا کلمہ پڑھدے آئے نا، او مٹھا مدنی فرماندا ہے، اے تاں کوئی تعجب والی ڳالھ نہیں، اے کوئی حیرانگی والی ڳالھ تاں نہیں۔ او حیرت اچ ٻݙ کے آہدن جی، اے حیرانگی والی ڳالھ نہیں تے وت حیرانگی والی ڳالھ ہے کیڑھی؟ ہکے انگل تے ایݙے دروازے کوں اٹھائی کھڑا ہے، اے حیرت والی نہیں تے وت ہور کیڑھی ہے؟ نبیاں دا سلطان فرمیندن، ونڄ کے ݙیکھو خندق دے وچ تساں علی دے انگل دا ݙیہدے پئے وے، علی دے قدماں دا ݙیکھو، جے قدماں دا ݙٹھے نے تاں علی دے قدم ہوا اچ کھڑوتے ہن۔ اللہ اکبر۔ ہاں جی، یقین دی منزل ہووے تاں وت ہوا دے اتے۔ بہرحال، او سوار پاݨی دی سطح تے آ رہے ہن۔ انہاں دے ہتھ اچ ݙوہیں کپے ہوئے ہتھ ہن۔ او ݙوہیں کپے ہوئے ہتھ مستور دے ہتھاں نال لائے نے، جڑ ایویں ڳئن جیویں کپے ہوئے نہ ہوون جی۔ چلدے ہوئے پاݨی دے وچوں اس ٻچی کوں اٹھائے نے تے کنارے تے ٻہائے نے۔ آہدی، میݙا اللہ، میرا یقین کامل ہو ڳئے، اطمینان اچ اضافہ ہو ڳئے، توں سب کچھ دا مالک ہیں۔ یفعل ما یشاء و یحکم ما یرید۔ تیری ذات ہے۔ اے لیکن جیڑھے آندے پئن، انہاں دا تعارف تاں کروا، اے کون ہے نا؟ او دوئیں ٻول کے آہدن، اساں اوہے ݙو روٹیاں ہیں جیڑھیاں تیں ݙتیاں ہن۔ کوئی پلے پوندی پئی ہے کائی شے؟ میں تجسم اعمال والی گفتگو ٻیٹھا کرینداں۔ بس مکیندا پیاں، اے جیڑھا لحظہ ٻیٹھے ہیں، اے جسم بݨدا پئے۔ اگر نیت خالص ہے، اور خالص نیت واسطے چاہیدا تقرب الی اللہ ہووے، مخلوق دی خاطر ہے، خاسر الدنیا والآخرہ۔ اللہ دی خاطر ہے، نیت المومن خیر من عملہ۔ نیت کیتی اس اڄ مسجد وچ ذکر پاک تے صف عزا وچھڑیے۔ لائے پئی اے بارش، رستے ہو ڳئن بند، ہائی 80 سال دا ضعیف۔ نیت کیتی اس مجلس حسین تے ویساں، تے پورا ٹائم جتنی مجلس ہوندی رہی ہے، بارش وسدی رہی ہے، آ نہیں سڳا۔ تیݙا معصوم امام فرمیندا ہے، او ثواب جیڑھا اوں آ کے ٻہہ کے لوݨا ہئی، اسے نیت دے نال اللہ عطا کر چھوڑیندا ہے۔ نیت المومن خیر من عملہ۔ دعا ہے میݙا اللہ 14 دا صدقہ، اساکوں بھی اوہے نیات خالص عطا فرما، جنہاں نیات دے اتے اجر مرتب ہوندا ہے۔ وت ساݙی کوئی ثقافت دی کوئی عجیب جیہاں بݨ ڳئی ہے، جو اگر اس پاسے کوئی اصلاح دی گفتگو شروع کر ونڄے نا، کجھ بندے ہن جیڑھے آہدن کیݙی سوہݨی مجلس پیا پڑھدا ہئی تے اپݨی مجلس کوں خراب کر چھوڑس جی۔ فضائل ہووے تاں آہدن مجلس ہے جو مقصد معصوم بیان کرو، تاں او آہدن جی مجلس خراب کر چھوڑیس۔ فی الحقیقت مجلس ہوندی وی اوہے جیندے وچ مقصد معصوم بیان کیتا ونڄے۔ تصنع، بناوٹ، ریاکاری، حظ تے چس، بانی کوں خوش کرݨا، ول ول اوندا ناں چاوݨا، راضی ٻیٹھا ہیں۔ اے کوئی مجلس کونی، اے فنکاری اڄ ہے، بڑی مقبول ہے۔ اوئے بندۂ خدا، اے تیکوں کہیں اختیار ݙتا جو قبولیت دی سند ݙیندا پئیں؟ جیڑھے منبر تے آیا ٻیٹھا ہیں، اے منبر شبیہ ہے اس منبر دی جیں تے مصطفیٰ ٻہندا ہئی۔ تے اس فرمایا ہئی جو اے منبر سچاں دا منبر ہے، توں جھوٹ ٻیٹھا ٻولیندا ہیں۔ بڑی مجلس قبول ہے، کہیں اختیار ݙتا ہے؟ تہاݙی خاموشی وی میکوں ݙریندی پئی ہے تے میں ݙرݨا کوئی نہیں۔ حیدری۔ ڳالھ او صحیح ہے جیڑھی قرآن کیتی ہے یا علی تے علی دے 11 ٻچڑاں کیتی ہے؟ قبولیت آلا اختیار اللہ، نبی تے امام کوں نہیں ݙتا، توں کون ہے؟ مولوی ہیں، ذاکر ہیں، پیشہ ور ہیں، کمرشل ہیں، کیا کریندا ودا ہیں؟ مینوں پتہ کونی، اختیار تینوں کہیں ݙتا ہے؟ اللہ نے نبی اور امام جیسی ہستی کو یہ اختیار عطا نہیں کیتا۔ کاش شرط لا ݙتی ویندی منبر تے آوݨ والے واسطے، جو ایکوں قرآن وی آندا ہووے تے اے ترجمہ وی پڑھ سڳدا ہووے، ول اساݙیاں ساریاں بیماریاں ختم ہو ونڄن۔ اتھے اللہم صل علی محمد و آل محمد وعجل۔ میرے دادا استاد ہن صاحب تفسیر انوار النجف، ساݙا وطن ہی او ہے۔ انہاں دے دوست ہن چکوال دے، بڑے گہرے پیارے دوست ہن، تے جیویں آہدن نا پٹکے وٹی ہوندی، بہت کلوز۔ انہاں دیاں کوئی 8، 10 کتاباں ہن جنہاں دے مصنف ہن، جنہاں دی جو بہت زیادہ شہرت پاوݨ والی تفسیر انوار النجف ہے، لمعۃ الانوار ہے، امامت و ملوکیت ہے۔ اے بہت ساریاں پیاریاں کتاباں۔ انہاں آکھیا بھئی تہاݙی ساݙی دوستی وی بڑی ہے تے اے کتاباں تاں گفٹ کرو۔ اچھا۔ علامہ صاحب کوں آکھا انہیں بھئی تحفے تاں ہن۔ علامہ صاحب فرمایا میݙی کتاباں بڑی قیمتی ہن، میں مفت کراں توں قدر نہ کریسیں، انہاں دی قیمت توں ݙیویں تاں وت میں گفٹ کرینداں۔ انہاں آکھیا دوستی کیڑھی ہوئی جی؟ علامہ صاحب فرمایا سݨ تاں سہی، اے روپے پیسے آلی قیمت میں تیݙے کول نہ منگدا۔ اس آکھیا تے وت کیڑھی قیمت ہے؟ اس آکھیا میݙی قیمت ہے کتاباں دی، جو اڄ توں لے کے تے ولدے سال تک میں ولا اتھائیں دوبارہ آوݨا ہے، 3 ݙینہہ مسلسل میں اے مجلس پڑھݨی ہے۔ توں میرے نال وعدہ کر، قرآن آندا ہی ڄݨے آ، اس قرآن کوں ترجمے نال پڑھسیں، 365 دن ہے، پڑھ لیسیں؟ اس آکھے پڑھ لیساں۔ اس آکھے بس توں شروع کر قرآن کوں ترجمے دے نال پڑھݨا۔ ولدے سال میں اپݨا پورا سیٹ کتاباں دا تیکوں گفٹ کریساں۔ ہݨ اے کوئی مہنگی قیمت تاں ناہی۔ قرآن دا پڑھݨا ثواب ہے، ترجمے دا پڑھݨا ثواب ہے، خیر برکت ہے، انسان دی رشد و ہدایت دا ذریعہ ہے۔ اے اللہ دی طرفوں بھیجا ہویا نور ہے۔ آل محمد دی سب توں پسندیدہ قرآن دی تلاوت ہے۔ مومن ہووے تے قرآن تے دور ہووے، مومن ہو ہی نہیں سڳدا۔ اس آکھیا، ٹھیک ہو ڳیا جی، میں پڑھݨا شروع کریساں۔ ولدے سال میکوں پورا سیٹ کتاباں دا مفت ݙیسو۔ انہاں آکھیا، جی بالکل ٹھیک ہے۔ ولدے سال جو ولے، او بندہ نیڑے نہ آندا۔ علامہ صاحب، میݙے نیڑے لڳ، سال پورا تھی ڳیا، میں سیٹ گھن آیاں کتاباں دا، تحفہ ݙیوݨا ہے تہاکوں۔ او تیسرے دن آیا، تساں آکھیا، نیڑے کیوں نہیں آندا؟ اس آکھیا، کہ نیڑے آواں؟ کیوں؟ وعدہ جو کیتا بھئی قرآن پڑھے، جنے پڑھے ہن۔ تے بتا نا کتاباں گھن۔ اس آکھیا، علامہ صاحب کیا ݙساں؟ قرآن دا جو ترجمہ میں پڑھا ہے، او کم جیڑھے اساں علی دے کولوں کروینے ہیں نا، تاں قرآن ہی لکھا پئے، اللہ کریندا ہے۔ پتہ نہیں کون سمجھے تے کون نہیں سمجھے جی۔ ہیں؟ اے مارݨ تے جیواوݨ، رزق ݙیوݨ تے اولاد ݙیوݨ۔ اساں تاں آہدے ہاسے علی ݙیندا ہے، تے قرآن اچ تاں لکھا پئے جو اللہ ݙیندا ہے۔ علامہ صاحب فرمایا، میں اسے واسطے آکھیا قرآن دا ترجمہ پڑھ۔ جنہاں قرآن دا ترجمہ نہیں پڑھیا، اڄ او ظاہراً کلمہ پڑھدے ودن، قرآن انہاں کوں یہودی آہدا ہے۔ خوش نصیب ہیں جو 14 دا مرید ہیں۔ اساݙی زبان پنجابی ہے، سرائیکی ہے۔ اے 14 دا احسان ہے اساݙے اتے جو عربی آلے قرآن دی سمجھ اساکوں آ ڳئی ہے، جنہاں دی زبان عربی ہے، انہاں کوں پتہ نہیں لڳدا پیا مسلمان کون ہے تے یہودی کون ہے۔ حیدری۔ رتے کناں آلے وݙے بھونکدے ہن۔ جیڑھلے یہودی دے مقابلے وچ جھوٹے گھراں چ ٻہہ ڳئن تے سچے علی والے میدان اچ آئن تے ݙسن جو یہودی ہور ہونن، مسلمان ہور ہونن۔ ہݨ انہاں تکفیریاں دیاں زباناں بند ہو ڳئیاں ہن۔ قرآن تاں آکھے، ولتجدن اشد الناس عداوة للذین آمنوا الیہود۔ میں اللہ پیا آہداں، میݙا حبیب، اپݨے امتیاں کوں ݙسا، تہاݙا سخت ترین دشمن یہودی ہے۔ دشمن دے نال دشمنی کرݨی چاہیدی ہے۔ یا ایھا الذین آمنوا، او ایمان والے، میں اللہ پیا آہداں، تساں یہودیاں نال تولا نہیں کرݨا، محبت نہیں کرݨی، لین دین نہیں کرݨی۔ فمن یتولہم منکم، اگر میݙے روکݨ دے باوجود تساں یہودیاں دے نال لین دین کیتی، اٹھک بیٹھک کیتی، محبت پیار کیتا، فانہ منہم، ہزار مرتبہ میݙے کلمے پڑھے، اوں کلمے دی قیمت کوئی نہیں، او یہودی ہے۔ ہیں؟ ڈھیر سارے نہیں تیݙے جیڑھے اسلام دے ٹھیکیدار بݨے ودن، اللہ دا قرآن انہاں کوں یہودی آہدا ہے۔ ہیں؟ اہل اسلام اوہے ہن جیڑھے میدان اچ ڈٹ کے امریکے نال ہی لڑدے پئن، اسرائیل نال ہی لڑدے پئن، انہاں دے حامیاں نال ہی لڑدے پئن، تے لڑ لڑ کے ݙسیندے پئن، اساں بھگوڑاں دی اولاد نہ، اساں علی دی اولاد ہے۔ اے خوش نصیبی ہے تیری تے میری جو مکتب اہل بیت اللہ عطا کر چھوڑے۔ تو بس آخری لفظ، اے قبولیت دیاں سنداں ݙیوݨا، اللہ دی ذات نے اختیار امام تے نبی کوں نہیں ݙتا، اے اختیار اپݨے ہتھ اچ رکھ چھوڑس۔ انما یتقبل اللہ من المتقین۔ قبولیت وی اپݨے ہتھ اچ رکھیس تے کریندا ہی انہاں دے عمل کوں آں جیڑھے متقی ہوون، تے متقی او ہونن جیندا امام علی ہووے، نبی مصطفیٰ ہووے۔ اس امید دے نال کہ قبولیت والا اختیار اللہ اپݨے ہتھ اچ رکھے، فرمایس، تساں وسیلہ 14 کوں بݨاؤ، میں رد نہ کریندا۔ کوشش کرݨی چاہیدی ہے اپݨے ہر عمل کوں اس نیت دے نال انجام ݙیوݨا چاہیدا ہے جو وقت برباد نہ ہووے جی۔ ہیں؟ اس وقت اتھے جیڑھے ذکر اچ اساں موجود ہیں، اے او ذکر ہے جیندے وچ ٻاہوݨ دی قیمت۔ فرمیندن، من جلس مجلسا، ایں مجلس دے وچ آ کے ٻولے نہیں، چپ کر کے ٻہوے سچی نیت دے نال۔ فرمیندن، ہک لحظے دی قیمت 70 سال دی عبادت دے برابر ہے۔ پڑھݨ والا اپݨی شہرت واسطے نہ پڑھدا ودا ہووے، ٹکاں واسطے نہ پڑھدا ودا ہووے۔ اے کرائے بھاڑے تے ہݨ مجبوری بݨ ڳئی ہے۔ جیڑھا بندہ بکھر ڈیرہ اسماعیل خان توں چلے تے سیداں آلے تے آئے تے ولا ول ڳئے تے 30، 35 ہزار دا پٹرول سڑ ڳئے، تو بانی او آہدا پئے جیڑھا آندا پئے میکوں زاد راہ تاں ݙیوا نا، لیکن جیڑھا گھنٹے the rate 3.5 لکھ لائی ودا ہے، 3 لکھ کوں آہدے پراں ہٹ ونڄ، میݙے گیٹ کوں نہ کھول۔ ہا، اے ݙسیندا ودا ہے، میں اللہ واسطے تے آل محمد واسطے نہ ودا پڑھدا، میں ٹکاں واسطے پڑھدا وداں۔ میں آہداں شکر کرے 15ویں صدی چ آئے، جے 61 ہجری چ ہوندا، اے 72 آلے پاسے نہ ہووے ہا، اے یزید آلے پاسے ہووے ہا۔ شکر کرے 15ویں صدی چ آئے جی۔ ہیں؟ ہا، ایہا دولت ہئی جیں بتول دے پتر کوں کوہا چھوڑا ہے۔ جاگیراں دا لالچ ہئی۔ او بندے جیڑھے 12 محرم کوں جشن منیندے کھڑے ہن، او حسین دے کجھ نہیں لڳدے۔ او بندے جنہاں حسین دی نیاز کوں گھن کے تے دعا منگی، میݙا اللہ اتھائیں خرچ تھیوے جتھاں حسین راضی ہووے، اس کوں حسین دی نیاز آہدن۔ ہیں؟ حسین دی نیاز ہووے تے فعل حرام تے خرچ کرے، عیاشیاں تے خرچ کرے۔ او ݙیوݨ والے عزادار تاں ݙتی ہئی ایں واسطے جو حسین دی میں پھوڑی وچھائی ہے۔ معصوم امام وی نیازاں ݙیندے ہن، او تاں ہک سنت ہے امام دی۔ لیکن یہ ایسی بیماری ہے جس بیماری نے میدان کربلا دے وچ انہاں ظالماں دیاں اکھاں دے اتے پٹی چڑھا ݙتی ہے۔ ثانی زہرا بھرا دے کولوں پچھدی ہئی، اے مارݨ والے جو سارے کلمہ گو ہن، انہاں کوں ݙسیندا نہیں جیندا کلمہ پڑھدے ہو، میں اوندی سکی دھی دا پتر ہاں؟ مظلوم امام فرمیندے ہن، اماں دی ڄائی، میں بار بار اتمام حجت کیتی ہے۔ ول فرمیندے ہن، انہم قد ملئت بطونہم من الحرام، انہاں دے اندر حرام دے لقمے پہنچ ڳئن۔ انہاں دے کولوں معرفت امام کھسی ڳئی ہے۔ معرفت اوہے رکھدے جنہاں دا لقمہ حلال دا ہووے۔ اللہ اکبر۔ بس استقبال محرم دی مجلس چا سمجھ۔ ایں لحظے کوں خمسہ مجالس دا شروع ہوندا پئے۔ اکثر مقامات تے پھوڑیاں وچھ ڳئین۔ حسین دے محرم دا استقبال شروع ہو ڳئے۔ جیویں جیویں پہلی دے چن دی رات نیڑے آندی پئی ہے، عزاداراں دے دل مغموم تھیوݨ لڳ ڳئے۔ ایویں محسوس تھیندا پئے جو خوشیاں دی رت مکدی پئی ہے۔ یہ خصوصی عنایت ہے اللہ دی طرفوں حسین دے عزاداراں تے۔ ہکو لفظ پڑھداں ہیں، تیرے دل دے وچ جیڑھی حسین دی محبت ہے نا، او ٻاہر آ ویسی۔ جتنے حاجی آندے پئے نا حج پڑھ کے، یہ تحفے تحائف گھن کے آندے پئے، خوش تھی تھی کے آندے پئے۔ اے حج پڑھ کے وطن تے آندے پئن، جیڑھا حج دا مالک ہے، او بھیݨیں دے رلے وطن نہیں، جنگلاں دے پاسے آندا پئے۔ جیویں جیویں ݙیہاڑاں گزردیاں آندیاں، کربلا دے جنگل نیڑے پئے آندے۔ کتھ مدینہ تے کتھ کربلا۔ نال او پئیاں آندیاں جیڑھیاں چٹے ݙینہہ کوں نانے دی قبر تے نہ ونڄ سڳدیاں۔ اوندیاں دھیاں پئیاں آہدیاں جیکوں اللہ دی ذات نے اپݨی کائنات دا محور تے مرکز بݨایا ہے جی۔ اور ساݙا عقیدہ وی ایہو ہے، جئیں تے زہرا راضی ہے، اوں تے خدا راضی ہے جی۔ تے اس کوں محبت ہے اپݨے پتراں تے دھیاں دے عزاداراں نال۔ ایام فاطمیہ اچ تساں سݨا ہوسی، اس وعدہ ݙتا ہئی، اللہ میں اختیار ݙیوݨا ہے، زہرا جئیں تے توں راضی ہیں، میں خدا راضی ہاں۔ ایں محشر دے وچ اپݨے پتراں تے دھیاں دے عزاداراں کوں چݨ گھن، چݨ گھنسی تے کھلو ویسی جنت دے در تے، تے آکھسی، داخل تھیوو تساں۔ کھڑوتی راہسی حسین دی ماں، اساں گناہگاراں دی شفاعت واسطے، لفظ رووݨ آلا ہے، اساں گناہگاراں دی شفاعت واسطے کھڑوسی حسین دی پاک ماں۔ اس واسطے ذہن آہدا ہے، اتھاں اللہ دی نافرمانی تھوڑی کرݨی چاہیدی ہے، علی دے حکم دی حکم عدولی تھوڑی کرݨی چاہیدی ہے۔ کم اوہے کرݨے چاہیدے ہن جنہاں تے 14 راضی ہوون۔ جے کم او کریسوں جنہاں تے 14 ناراض ہن، اے گناہ لکھے ویسن۔ گناہگاراں دی شفاعت زہرا کرݨی ہے تے شفاعت دے ویلے اوں کھلووݨا ہے۔ جیڑھے زہرا دے محب ہن، انہاں دا حق بݨدا ہے، زہرا کوں نہ کھڑاون، دشمن کھڑایا ہائی۔ کتنی دیر کھڑی رہی ہائی، میں نہیں ݙس سڳدا، میں کمی بیشی ݙساں، لیکن ٻہوں دیر کھڑوتی رہی ہائی تے جتنی دیر کھڑوتی ہے، روندی رہ ڳئی ہے۔ ام ایمن پچھدی ہائی، بی بی کیوں روندی؟ میں اس بی بی the اولاد دے وچ ٻیٹھا پڑھدا ہاں، جا او جلدی ہے جتھ بھا ٻلدی ہے۔ ام ایمن دو ݙیکھ کے بی بی فرمیندی ہے، جیڑھا سامݨے منبر ہے، ایندے اتے میݙا بابا ٻاہندا ہئی، جیویں میں آ کھلوتی ہاں، میݙا بابا ٻیٹھا راہوے ہا یا اٹھ کھڑووے ہا؟ ام ایمن آہدی ہے، میں پوری زندگی دی گواہ ہاں، بچپن توں لے کے تے آخر دم تک ݙیہدی رہی ہاں، تیکوں آندا ݙیکھ کے تیݙا بابا اٹھ کھڑوندا ہئی۔ رو کے آہدی، روئیندی ایہا ڳالھ ہے، کتنی دیر ہے میں کھڑوتی ہاں۔ انہاں کوں پتہ ہی کوئی نہیں جو کون آئی کھڑی۔ روندی ولی ہے تے علی ݙٹھا ہے زہرا کوں روندا۔ اے منظر علی دے واسطے سوکھا تاں کوئی نہ ہئی۔ تے پچھدن، رو کے آہدی ہے، جیڑھا منظر میں ݙیکھ آئی ہاں، میݙے پتر وی نہیں بچدے، میݙیاں دھیاں ہی رل ونڄن۔ ڈھیر عزتاں ہوون جنہاں دی ہے نکلدی پئی۔ ہیں؟ اللہ درجات بلند کرے اختر چنیوٹی دے۔ اس سمندر کوں کوزے اچ بند کیتا ہے۔ ہاں، اس ہک شعر لکھا ہے، ایویں لڳدا ہے جو روح القدس دی تائید ہوسی۔ اس لکھا ہے، قتل شبیر سقیفہ کا نتیجہ نکلا۔ پتہ نہیں کیا کوں سمجھ آئی۔ قتل شبیر سقیفہ کا نتیجہ نکلا، یہ راز کھلا شام کے بازاروں میں۔ ایویں تاں ایں ہنج دا اجر اللہ جنت نہیں بݨا چھوڑا، ایویں نہیں بݨایا۔ ہیں تیکوں وسدا ویڑھا زہرا دا مدینے دا نظر آندا ہے، ول کربلا دے وچ اوندے پتراں دی مقتل نظر آوے۔ انتظار نہ کراواں۔ مدینے توں لے کے تے کربلا تک مراحل مشکل پیش آئن۔ حسین دے سفراں کوں ݙیکھ کے ݙیکھݨ آلے رو پئے۔ حسین نہیں رنا۔ 10ویں دی رات انتہائی مصائب دی، صبر دا پہاڑ ہئی حسین، نہیں رنا۔ 10 محرم دی صبح حملہ مغلوبہ کیویں پڑھاں؟ پنجاہ جنازہ حسین دا زمین تے ڈھٹھا ہے۔ جیڑھے گھر اچ ݙو جنازے اٹھن نا، او پورا شہر بند ہوندا ہے۔ ترائے جنازے ہوون تے بندے آہدن، ایں گھر کوں موت لٹ گھدا ہے۔ اتفاق ایسا ہوندا ہے، ایکسیڈنٹ تھیندن، سانحے تھیندن، چار پنج موتاں ہکے حویلی تھی ویندیاں ہن۔ وݙیاں وݙیاں دشمنیاں آلے دشمنیاں چھوڑ ݙیندن، گھر ٹر ویندن، اپݨیاں مستوراں کوں آہدن، انہاں دے گھر کوں موت لٹ گھدا ہے۔ ہݨ اساں وی ویندے پئے ہیں تے تساں وی ونڄو۔ ممبر دی قسم ہے، صبح عاشور آئی تے پنجھا جنازہ زمین تے ڈھٹھا ہے۔ حسین نیا رنا، صبر دا پہاڑ آئی، لیکن ݙو ایہو جیہاں موقع آئن، حسین دے صبر دا بند ترٹ ڳیا جی۔ او کیڑھے ویلے ہن؟ نہ رووݨ والا حسین۔ ایں واسطے ہی بندے نہیں روندے جو میݙے رووݨ تے دوست ݙکھے تھیسن تے دشمن خوش تھیسن۔ ایکوں آہدن شماتت اعدا۔ دشمناں دا ݙیکھ کے خوش ہووݨا۔ ہک بندے دے گھر کوں اڳ لڳ ڳئی ہے، اوندے جتنے سڄݨ ہن، او اڳ بجھینن، ارمان کرینن تے رونن۔ جیڑھے اوندے دشمن ہوون، او تاڑیاں وڄینن تے خوشیاں منینن۔ ایں شماتت اعدا دے وچ ݙو ہستیاں ہن، ہک کوں زہرا آہدن، ݙوجھی کوں سجاد آہدن۔ زہرا دے مصائب تے مدینے آلے ہسدے ہائن، سجاد دے مصائب تے بازار شام وچ تاڑیاں وڄین۔ ممبر دی قسم ہے، جا او جلدی ہے جتھ بھا ٻلدی ہے۔ حسین سارے راہ تے نہیں رنا، ایں واسطے جو دشمن خوش تھیسن، بھیݨیں ݙکھیاں تھیسن۔ لیکن 10 محرم دے ݙینہہ ݙو ایہو جیہاں ویلے آئن، جتھاں حسین دے صبر دا بند ترٹ ڳیا ہے۔ حسین اچا رنا ہے، اتنا رنا ہے جو دشمن دیاں فوجاں سݨدیاں رہیاں۔ او کیڑھے ویلے ہن؟ ہک اوں ویلے رنا ہے جݙاں زین توں اکبر لتھا ہے۔ حسین دے صبر دا بند ترٹ ڳیا۔ کیویں آئے پتر دے کولوں تے کیویں ودا ہئی ہکلاں مریندا۔ مقتل دیاں کتاباں ݙسینیاں، کہیں جا تے ٻہندا ہئی، کہیں جا تے اٹھدا ہئی، کہیں جا تے جھڑ ویندا ہئی۔ آخر ہک ایہو جیہاں منظر بݨ ڳیا ہے، زمین تے کونیاں ٹیک کے آہدا ہئی، میݙے نال الا، میکوں راہ نہیں لبھدا۔ اگر جوان پتراں دے جنازے ہوون، وسیب چیندے، پیو جنازے نہیں چیندے، چویا جنازاں دے مگر ودے ٹردے ہوندے۔ آہدن رت میݙی ہئی، ٹریا توں ویندیں۔ اللہ ڄاݨے 10ویں دے ݙوپہر حسین اکبر دو ڳیا کیویں ہا۔ اللہ اکبر۔ ہک لفظ ہور ہی پڑھ چھوڑاں۔ کیویں نہ روویا؟ 72 دے وچوں ہک حسین، باقی بچ ڳیا 71۔ 71 وچوں 70 دیاں لاشاں چیندا رہ ڳئے، چویندا رہ ڳئے، کہیں قاتل کوں کجھ نہیں ساکھیا۔ جݙاں اکبر دو ویندا پیا ہا، ٹردا اکبر دو ہا، ݙیہدا قاتل دو ہا۔ رو رو کے آہدا ہئی، قطع اللہ رحمک کما قطعت رحمی۔ اللہ تیݙی نسل ایویں مکاوے جیویں میݙا اکبر زین توں لہائے۔ اے پہلا موقع ہے۔ ݙوجھا موقع جیلے حسین رنے، او اوں ویلے آئی جیلے حسین دا المالا بھرا زین توں لتھا ہے۔ حسین ٹٻے تے کہیں ویلے سڄے ٹر پوندے، کہیں ویلے کھٻے۔ جݙاں بھرا ٹردے پئے ہوون، بھرا کھلو نہیں سڳدے۔ ڳلیاں اچ ٹکراں مریندن، آہدن، میݙا اللہ، میݙی کمر ترٹدی پئی ہے۔ حسین دا ویݨ بلند ہویا ہے۔ الآن انکسر ظہری، میݙا اللہ، میݙی کمر ترٹ ڳئی ہے۔ وانقطعت اضلاعی وقلت حیلتی، میݙے ماݨ مک ڳئے۔ ہر کہیں دو ڳئی ہے۔ بس آخری لفظ، حسین ہر کہیں دو ڳئی ہے۔ ہک جاہ تے لتھا ہے، ہک جاہ تے رکا ہے، سر جھولی چ پاتا ہے۔ اتنی دیر ٻیٹھا رہیا ہے جتنے تائیں شہید دے روح پرواز نہیں کیتی۔ ہر کہیں دو ونڄݨ دا انداز ہور ہئی۔ جݙاں المالے بھرا دو ڳئی ہے، حسین دا انداز ہور ہئی۔ ہر کہیں دو ڳئی ہے، ہک جاہ تے رکے۔ غازی دو ویندے، حسین پنجاں جاہیں تے رکے۔ ہک جاہ تے ہک بازو، ݙوجھی جاہ تے ݙوجھا بازو، تریجھی جاہ تے مشک چائی ہے، چوتھی جاہ تے علم چایا ہے، پنجویں جاہ تے بھرا دا سر گود اچ پایا ہے۔ مقتل آلا لکھا ہے، ہر کہیں دو ڳئی ہے۔ حسین دا منہ شہید دو ہا۔ جݙاں غازی دو ونڄݨ لڳے، ہک قدم آباد دو چیندا، ݙوجھا خیمے دو ݙیہدا۔ کہیں پچھے، حسین، مڑ مڑ کے پچھاں کیوں ودا ݙیہدا ہے؟ رو کے آہدا ہے، ہر کہیں دو ویندا ہم، ایہو میݙی بھیݨ دے خیمے دا محافظ ہئی۔ او مݨ دریا تے لہہ ڳئے، مڑ مڑ کے پچھاں ݙیہدا، اوندا خیمہ کلھا رہ۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. إلهنا وخالقنا فانظر إلينا نظرة رحيمة، تقبل أعمالنا الضعيفة برحمتك الأوسع. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. إلهنا وخالقنا، ذکر پاک کوں قبول فرما۔ اساݙی قلیل جیہاں حاضری اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جملہ مومنین مومنات، سادات عظام دی انہاں لحظاں کوں اپݨی بارگاہ اچ شرف قبولیت عطا فرما۔ تیرا ذکر پاک ہوندا رہ ڳئے، 14 دا ذکر ہوندا رہ ڳئے، میݙا اللہ ایکوں بخشش دا ذریعہ بݨا۔ میݙا اللہ تمام آیاں دے مرحومین دے نامۂ اعمال اچ درج فرما۔ میݙا اللہ ساݙی معرفت اور ہدایت دا ذریعہ بݨا۔ میݙا اللہ جنت البقیع آلی سئیݨ کوں آیاں تے راضی اور خوشنود فرما۔ خدایا ساݙے آقا و مولا دا ظہور جلد فرما۔ اساکوں انہاں دی سچی رعیت بݨݨ اچ کامیاب فرما۔ آل محمد دا صدقہ میݙا اللہ، جیویں اس گھرانے دی محبت تے ذکر نصیب فرمایا ای، ایویں اس پاک گھرانے دی سیرت تے عمل دی محبت عطا فرما۔ آل محمد دی عزت تے عظمت دا واسطے میݙا اللہ باران رحمت دا نزول فرما۔ جمیع حاضرین دیاں تکلیفاں، بیماریاں، ݙکھاں، مصیبتاں کوں دور فرما۔ پریشان حال مومنین دیاں پریشانیاں کوں خوشحالی تبدیل فرما۔ خدایا اساکوں قرآن و اہل بیت دے مطابق زندگی گزارݨ اچ کامیابی عطا فرما۔ میݙے اللہ، اس ذکر پاک دے ثواب، درجات، حسنات، صف عزا دا اہتمام فرماوݨ والے سادات عظام دے خاندان دے تمام مرحومین دے نامۂ اعمال اچ درج فرما۔ انہاں دیاں قبراں تے اپݨی رحمت دا نزول فرما، انہاں دیاں دعاواں کوں قبول فرما، انہاں دے مال رزق اولاد اچ برکت عنایت فرما۔ تیرے خزانہ اچ کمی کوئی نہیں، جتنے صف عزا تے تشریف فرما ہن، تمام کوں عنایت فرما۔ میݙا اللہ، مرݨ توں پہلے ذکر والیاں دی زواری نصیب فرما۔ کفار و منافقین، یہود و ہنود کوں تباہ و برباد فرما۔ ملت مظلوم ایران، عراق، شام، غزہ، فلسطین، لبنان کوں اپݨی 12ویں حجت دی نصرت غیبی عطا فرما۔ علماء حقاں دے سائے مستدام فرما۔ نوکران حسین، علماء و ذاکرین، ساراں کوں حفظ و امان نصیب فرما۔ میݙا اللہ، مرݨ توں پہلے، میݙا اللہ، اساکوں توبہ دی توفیق نصیب فرما۔ ݙیہاڑے قیامت دی 14 دی شفاعت نصیب فرما۔ بجاہ محمد و آلہ المعصومین، بحق محمد و آلہ المعصومین، بحرمت محمد و آلہ المظلومین۔ السلام علیک یا ابا عبداللہ الحسین وعلی الارواح التی حلت بفنائک، علیک منی سلام اللہ ابدا ما بقیت وبقی اللیل والنہار، ولا جعلہ اللہ آخر العہد منی لزیارتکم۔ السلام علیک یا ابا عبداللہ الحسین وعلی جدک و ابیک یا ابا عبداللہ الحسین وعلی امک و اخیک یا ابا عبداللہ الحسین وعلی تسعة معصومین من ذریتک و بنیک یا ابا عبداللہ الحسین، ولا سیما علی امام زماننا یا حجۃ اللہ علی العباد ویا نعمت اللہ فی البلاد، یا معز المؤمنین المستضعفین، یا مذل الکافرین المتکبرین، عجل اللہ تعالی فرجک وسهل اللہ تعالی مخرجک، ظہورک، وجعلنا اللہ من انصارک و اعوانک و شیعتک و محبیک، ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا، وہب لنا رأفتہ ورحمہ ودعاءہ وخیرا برحمتک یا ارحم الراحمین۔ صلوات۔